اوپر خدا آسمانے چے جہاں سب ہے مگر ہائے۔ تو یات منا کائے من ہر کجا بہ باں، من ہر کجا بہ باں۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ نوں ما ساڑی ایں۔ مرچی 8 مارچ ایں۔ 8 مارچ زالبولانی روچ زانگ بیت ایں۔ راہشون وومن ڈیولپمنٹ ءِ پریزیڈنٹ میڈم شاہناز شبیر مئے گوما نوں ہمراہداری کنگ ءَ ایں۔ ما میڈم ءَ را جست کنیں کہ آ مرچی مارا چی سنائینی۔ میڈم، تو مارا اولی گپ مارا بگوش کہ تو، ما ترا گندیں بازیں پروگرام ءَ تو سک ایکٹیو ئے، تو شاعری، شعر ہم گوشے، تو سوت ہم گوشے، تو مرچی اولی سر مارا یک سوتے بگوش۔ ما شمارا مرچی یک وشیں سوتے گوشینیں، پرچا کہ مئے روچ انت تو مئے پسند ءِ چیز پہ چلنت بایدیں۔ وتی پسند ءِ یک سوتے من شمارا گوشگ لوٹینیں۔ ارواہ درد جنت را درشتا من پرشتگاں۔ انگت تئی کوہیں غم نہ پرشتا من پرشتگاں۔ ساچاں تئی ترانگانی منی زند ءِ زینتے۔ دامن تئی چہ دستا لگشتا من پرشتگاں۔ تو یات منا کائے من ہر کجا بہ باں، من ہر کجا بہ باں۔ لازم نئیں کہ من تئی چمے تہا بہ باں۔ تو یات منا کائے من ہر کجا بہ باں، من ہر کجا بہ باں۔ زبردست، ماشاءاللہ۔ ای تو چہ کسانی ءَ چی جنگا اے وڑے گانا جنے دوست بیتیں، شوق استیں؟ اصلا منا چہ کسانی ءَ گنگنائینگ ءِ شوق بوتا، بلے من چو خاص نہ سکتا، مطلب من ہچ نہ سکتا گانا، بلے من گوشگ لوٹینے و انو منی ارادہ استیں کہ من انشاءاللہ واجہ شوکت مراد صاحب کرا کہ میوزیم ءَ مئے کلاس بوگایاں۔ منی جہد ہمیش انت کہ ما اود برئینے، وہد پکشینے، ہفتگ تا سے روچ یا چار روچ الم ما آئی کرا برئیں پسکینے و من گوشگ لوٹینے، واقعی ما یک گوشندہ بوگ لوٹینے۔ ماشاءاللہ، زبردست۔ منی اللہ، اگہ تو کسانی ءَ چی بسکتے، مرچی برے تو کجا سر اتے؟ بالکل، اگہ کسانی ءَ چی پسکتے نا، بلکہ نا انو ما یک شریں سنگرے تو گوشندہ کہ ای گانا جتا، تو سوت جتا بازی پروگرام ءَ، ترا مردم آ گوں کجام گوشندہ ءَ یا کہ گلوکار ءَ گوں ریلیٹ کتگ کہ تو پلانی طرز ءَ جنے؟ اصل من کہ گوشتا، ما وہ ہمے سمجھتا کہ آ منی گوما مطلب جسٹ انٹرٹین کنگ ءِ واسطہ من کہ وتی پروگرام انت وہدے کہ گانا یا کہ بلوچی سوتے گوشتا، گڑا منا گوشتگش کہ تو لتا منگیشکری وڑے ماشاءاللہ سوت گوشے، بلے من نزانی گڑا حقیقت ما آئی کرا وش سر بوت نہ کنینے، بلے سک باز شوق منا استیں گوشگے۔ تو کہ لتا ءِ نام گپت، تو مارا اردو یا نو کجام سوت ترا یاد انت کہ آئی ءَ تو گوشت؟ اچھا، لتا ءِ من یک وشیں سوتے یاد انت گوشگی کہ من گوشگی لوٹی و منی پسند ءِ کہ چی، سوت چی وڑا انت کہ اوپر خدا آسمانے چے جہاں سب ہے مگر ہائے، تجھے ڈھونڈے یہ نظر، تو آیا نہ آئی خبر۔ جالما بالما کچے دھاگے سچے پیار کے نہ توڑنا، تیرے بن نہیں جینا مر جانا ڈولنا، تیرے بن نہیں جینا مر جانا ڈولنا۔ زبردست، ماشاءاللہ، تئی لک منتوار ایں کہ تو مارا ٹائم دات و وتی وشیں آواز ءَ گوں مئے ہرچی کہ چاروک استاں، آیانا انٹرٹین کت۔ دگہ چوشیں گپے چیزے گوشگ لوٹے؟ لک منت۔ اگہ منا پسند کنگ بیتیں گڑا واقعی ما سکگ لوٹینے اور ما جہد کنیں کہ ما بسکینے۔ بلے اے کہ تو اے چیزا را منی دیما آرگ یک سرفراز تو جہدے کنگ ءَ ئے۔ گڑا من دیست اگہ منا واقعی پسند کنگ بیت و منی آواز واقعی شر انت، گوشگ ءِ انداز، خیر طرز و طریقہ انگت من نزاناں کہ من زندگی ءَ نہ سکتہ، بلے اگر منا کمو، مطلب، گوشگ بوت کہ تو شر گوشے، گڑا من جہد کنیں کہ من واقعی بگوشین انشاءاللہ۔ گلیں چاروکاں، اے شمئے سرا نوں ڈیپینڈ کنتیں کہ شما میڈم ءَ را دلبڈی دیئے یا کہ ڈیموٹیویٹ کنے۔ شمئے سرا نوں کارداری کہ شمئے فیڈ بیک میڈم ءِ واستہ چے بنت، شما زانے کہ واقعی میڈم ءَ وش گوشت۔ اگاں میڈم بسکیت، شریں وڑے دیمروی کاں، دیما شت کاں، گڑا وتی کمنٹانی توکا میڈم ءِ فیڈ بیک ءَ بدیے کہ آئی ءَ چی حساب ءَ سوت گوشتگ۔ ہر جاگہ ءَ سلامت باتے۔ گدروشی ءِ پوائنٹ صرف اور صرف نیوز ءَ نئیں، ما ہرچ جاگہ کہ زانیں کہ ادا یکے توکا ٹیلنٹ استی، بودناکی استی، اگاں دیما آہگ لوٹی گڑا مارا گوشیت نی، الم ما آئی ءِ بودناکی ءَ کہ ٹیلنٹ ءَ دیما کاریں۔ ہر جاگہ ءَ سلامت باتے۔ منا عکس کش مہراب خالد وریا رضا بدیے۔ اللہ ءِ میارے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔